Assalamu alaikum wa rahmatullah. Alors donc on va continuer le cours système d'équations. On a la première partie système de deux équations à deux inconnues du premier degré. Alors dans la méthode de résolution d'un système de deux équations, donc je fais les méthodes. Il y a la méthode d'élimination, ou la méthode de combinaison, ou il y a la méthode de substitution. Voilà. Ou la méthode graphique, là, il est galic. يعني résoudre un système graphiquement. Voilà, là, quand les deux droites, ou quand je vois le point d'intersection, donc c'est-à-dire le taqato, voilà. Au départ, on va la troisième partie, les y a résoudre un problème avec un système d'équation. Voilà, donc le masai. Alors, voilà, donc troisièmement, résoudre un problème avec un système d'équation. Alors, donc, voilà les étapes d'une mise en équation d'un problème. يعني les étapes, les khasni n'tbع باش نحل واحد المسألة. Alors la première étape, il y a le choix des inconnus, yani kan khtaru soit x, y, voilà. La deuxième étape, la mise en équation de problème, yani kan houlu le problème à la shakl mu'adalat. La troisième étape, il y a la résolution du système, voilà, algébriquement. Algébriquement, yani kan nistamlu ya imma l'élimination ou la substitution. Géométriquement, là, درناها كان نرسمو لي دو دوات يعني كتسمى géométriquement. Quatrième étape, retour au problème et vérification. Donc, il faut que je regarde le système ou que le x sa valeur et y par sa valeur ou que je vois le nombre. Voilà, voilà. Donc, les problèmes les rendus dans la vidéo, les problèmes les rendus dans la série. Donc, la série là, qui est dans la vidéo, ou le télécharger. Donc, on va commencer par l'exemple 1. Voilà. Alors, Galia Kamal achète 2 silos et 3 cahiers pour 34 dirhams. Amine achète 4 silos et 2 cahiers pour 28 dirhams. Quel est le prix d'un stylo et d'un cahier? Voilà. Donc, Galia Kamal achète un échelle juste silhouette et ou tlata diyal tfatra. Voilà. Bchal 34 dirhams. Amine achète 4 stylos ou juste diyal tfatra pour 28 dirhams. Alors, donc, là, je n'ai pas les deux inconnus, les stylos ou les cahiers. Alors, donc, quoi, j'attends à la caméra les stylos ou les cahiers. Bien sûr, non. Donc, j'attends à la caméra, il y a un exemple, le prix du stylo est le double du prix du cahier, par exemple. Voilà, donc, on a une équation. Alors, donc, moi, qui n'ai pas l'exemple, mais à la caméra les stylos ou les cahiers. Je vais vous montrer ce que je vais vous dire. Par la question, يعني كنحطو شنو هو x وشنو هو y. Voilà, donc elle dit quel est le prix d'un stylo. Voilà, donc x maintenant le prix d'un stylo et d'un cahier. On va dire que le prix du cahier ou y. Voilà. Alors, donc là, on va faire la première étape, le choix des inconnus. Voilà, la première étape. Soit x, ah, il y a le prix d'un stylo. Il y a même la question d'un stylo. Voilà. Et y. On voit le prix d'un cahier. Voilà. Voilà donc à la première étape, le choix des inconnus. La deuxième étape, mise en équation du problème. Donc la deuxième étape, voilà. Donc le système. X gagne le prix d'un stylo. Alors, il y a deux équations. L'équation Loula Fatstra. L'équation Tania. Donc l'équation Loula, je vais faire un stylo. X voit le prix d'un stylo. شحال شرا من ستيلو في الاول كمال شرا 2 ستيلو يعني 2x بلس وشرا 3 كي كي قلنا y هو لو بري دان كي دونك 3 كي ايتيغال شحال باش شراهم 34 درهم فوالا الوغ لا دوزيام ايكواسيون امين شرا 4 ستيلو دونك 4x حيت قلنا x هو لو بري دان ستيلو ولي كي شرا 2 سيتادير 2y فوالا افيك 28 dirhams. Voilà la deuxième étape. La troisième étape, résolution du système. Voilà, donc la résolution du système indique le choix. Yani indique l'akhtiyar de l'élimination ou de la substitution. Les ben l'exala. Hna ma indi choix de fait on fait y bouhda. Donc, bada adik diel la substitution ta'wid. Ma mamzianaj liya hna. Yemkin lik tistamilha walakin ma. Yani adi djik sa'iba. Mal ahsan. Nakhtaro. L'élimination. Alors, donc, on a l'élimination, on dit, bien sûr, il y en a 2, donc il y a moins 2, mais je trouve les moins 4,
فوالا باش ملي ندير لاديسيون ديال هادو غادي تمشي ليا موان 4. فوالا دونك نقول ليه اون ملتيبلي دونك نسميو تاني ها الاولى ها لا دوزيام. دونك اون ملتيبلي لا بروميير ايكواسيون بار كوا بار موان 2. فوالا الوغ دونك الى ضربنا دابا هادي في موان 2 دونك اش غتولي موان 2 فوا 2 اكس سي موان 4 اكس موان 2 دونك موان 2 فوا هادي موان 2 فوا 3 سي موان 6 كريك est égal moins 2 fois 34 et à moins 68. Voilà. Ou la deuxième, là, elle reste le meilleur. Alors, donc, maintenant, on ajoute les deux équations membre à membre. Donc, moins 4x, moins 6y, on dit, elle est à plus 4x, plus 2y. Donc, là, on dit, à deux fois, c'est égal, on dit, à moins 68 plus 28. Voilà. Est égal. Donc, moins 4x plus 4x, c'est 0. Ils sont opposés. Donc, il nous reste moins 6y plus 2y. Moins 68 plus 28, il y a moins 40. Voilà. Donc, moins 6y plus 2y, il y a moins 4y. Égal à moins 40. Donc, y, ça a dit ça, oui. C'est moins 40 sur moins 4 est égal à 10. Voilà. Donc, y égale à 10. Alors, donc, à une géole voilà, donc, de Valkina, y égale à 10. Alors, donc, de Béchandiro, donc, on remplace y par, par 10 dans, une équation libre ici, dans la première, première équation. Donc la première équation, on dit du x plus 3y. Donc du x plus, alors donc y là par 10. Voilà. Donc du x plus 30 égale à 34. Donc du x égale à 34 moins 30. Donc du x égale à 4. Donc x égale à 4 sur 2 est égal à 2. Voilà. Voilà donc de Balkina x égale à 2, y égale à 10. Voilà donc en cumulé. Donc x la kena est égal à 2 et y est égal à 10. Alors je nous kena et chi. Je gagne x ou le prix du stylo. Alors nous voulons le prix d'un stylo est 2 dirhams. Voilà. Et le prix d'un cahier. Et 10 dirhams. Voilà. Nous avons le prix d'un stylo et le prix d'un cahier. Voilà, donc on a la résolution du système algébriquement. On a la méthode. Alors, d'abord, on a la quatrième étape. La quatrième étape, c'est la vérification. Alors, donc, quatrièmement, c'est la vérification. Alors, donc, c'est quoi la vérification? Donc, on a maintenant le système de x plus 3y égale à 34. On dit 4x plus 2y égale à 28. Voilà. Alors, d'abord, pour x égale, donc x, là, qu'on a fait à 2, et y, là, qu'on a fait à 10. Alors, donc, d'abord, on va faire x b h, on va faire x b 2. Voilà, 2 fois 2 plus 3 fois ou y a 2 10. Voilà, est égal. 2 fois 2, il y a 4. 3 fois 10, il y a 30. Il y a 34. Voilà, il y a le kina. Donc, on a x ou y, il y a le kina. Il y a le vérifier que x et y, ils sont les solutions du système. Yani, quand j'ai qu'on a x, il juge x, yani, juge 4. زائد 3 في y 3 في 10 فوالا دابا غادي نجي للثانيه ها الاولى غنجيو للثانيه حتى هي خاصني نفيريفي 4 فوا x قلنا هي 2 بلس 2 فوا y شحال لقينا فيها 10 ايتيغال غنحسبها خاصني نلقى 28 خاصني نلقى 28 دونك هي 8 بلس 2 فوا 10 هي 20 فوالا ايتيغال 28 فوالا ها هي لقيناها حتى هي. Donc, les solutions,
راهي سون فغي، يعني راه صحاح، فوالا هادي هي لا فيريفيكاسيون. الوغ دونك ان دوزو لو دوزيام اكزومبل، دونك حاولوا تفكروا فيه هي الاولى، هي حاول تفكر فيه واخا ما تجاوبش، يعني حاول دير واحد المحاولة ومن بعد تشوف لا سوليوشن الحل. فوالا اكزومبل 2. الوغ دونك قال لي تاني هنا ان سيرك، يعني سيرك راه عرفتو سيرك، بروبوز ان تاريف، يعني حددوا واحد الطريفة دي زادول ديال البالغين اي ان تاريف، واحد الطريفة ديال الاطفال. فوالا مثلا السيرك يدخلوا مثلا الكبار ب 10 دراهم والصغار مثلا ب 5 دراهم، بحال هكا يعني حددوا واحد الطريفة حنا ما عرفناش. الوغ دونك قالك 5 ادولت اي دو زونفون باي 155 درهم، دونك 5 ديال البالغين وجوج ديال الاطفال كيخلصوا 155 درهم، اي 3 ادولت اي 4 انفون باي. فوالا كيل لو بري دون بلاص ادولت اون بلاص انفون، دونك تادي راه باينه راه بحال الاولى. فوالا سي لا ميم شوز، عندي تاني هنا لي زادولت وعندي لي زونفون لا بروميير ايتاب. دونك قلنا من لي كيستيون اون بلاص ادولت، دونك كنبدا كنقول ليه سوا اكس لو بري، ها هو لو بري دون بلاص ادولت، واحد اخر غادي يسمي اكس هو لو بري دون بلاص انفون، بحال بحال لو بري دون بلاص ادولت اي و y غادي يكون هو لو بري بيان سور دون بلاص انفون. الوغ لا دوزيام ايتاب قال لي 5 ادولت اي 2 انفون، دونك حنا لو بري دون بلاص ادولت، دونك اش سميناها لو بري دون بلاص ادولت سميناها اكس. فوالا دونك قال لك 5 ادولت يعني 5 اكس، دونك ها الاولى 5 اكس بلس 2 انفون، لي انفون سميناهم y بلس 2 y شحال تيخلصو 155 درهم. وقال لك تاني 3 ادولت يعني 3 اكس بلس 4 انفون 4 اي دريك شحال تيخلصو هما، تيخلصو تاني 135 درهم. فوالا ها هو لو سيستيم، دونك راه ساهل هادشي. الوغ دابا لا ريزوليسيون دو سيستيم، الحل ديال هاد لو سيستيم، دونك اش غنديرو تاني هنا نحاول نشوف، دونك ما عنديش هنا شي اي دريك، دونك غندير تاني ليليميناسيون هي اللي ساهله، وغادي نضربو هاد دو ونضربوها في شحال باش تولي لوبوزي ديال هاد 4 كغ بيان سور موان دو، فاش غنضربوها فوالا. دونك اون ملتيبلي لا بروميير ايكواسيون باغ شحال فاش غنضربوها باغ موان دو، فوالا دونك ها هي ندير ليها هكا موان دو 5 اكس بلوس دو كغ ايكال 155. Alors donc moins 2 fois 5x, ça t'a tenu moins 10x, moins 2 fois 2y, il y a moins 4y, moins 2 fois 155, il y a moins 310. Ou à des lignes de 4 qui m'a eu. Alors d'abord, je vais dire que je mets deux bouts les deux équations. Donc à l'ijoumra, je vais dire que je vais faire le mot sahih, je vais dire. On va faire voilà, membre à membre. Donc moins 10x. Moins 4y, on va dire à plus 3x plus 4y. Je vais dire l'autre côté, on dit moins 310 plus 135. Voilà. Alors, donc, moins 4y plus 4y, c'est 0, ils sont opposés. Après, il y a moins 10x plus 3x, il y a moins 7x, moins 310 plus 135. هي 175. فوالا دونك اكس 175 سور 7 ايتيغال 25. فوالا دونك حنا لقينا اكس. فوالا دونك دابا خاصنا ايكغيك، دونك كنقول ليه اون رومبلاس اكس ايغال 25 دون، فين مثلا نختارو لا بروميير ايكواسيون، دون لا بروميير ايكواسيون. فوالا دونك اش غادي نلقاو، دونك لا بروميير ايكواسيون عندي 5 اكس بلس 2 y ايغال 155، دونك دابا غادي نبدل اكس قلنا 25 يعني 5 فوا 25 بلس 2 y ايغال 155، دونك 5 فوا 25 هي 125 بلس 2 y ايغال 155، دونك 2 y ايغال 155 moins 125, donc 2y est égal 30, donc y est égal à 30 sur 2.
voilà اللي هي 15. Voilà donc y égale à 15. Voilà donc d'abord voilà donc x قلنا 25. شنو هو هذا العدد 25؟ ها هو x شنو سمينا x؟ Donc le prix d'une place adulte. Voilà. Voilà donc en général que met la réponse là. Donc le prix d'une place adulte est donc le prix d'une place adulte est 25 dirhams et le prix d'une place enfant, شحال ها هي le prix d'une place enfant كاينه هي y حيت هي سمينا y هو le prix d'une place enfant. Voilà 15 درهم. Alors donc la quatrième étape la vérification. Donc في الامتحان ما تحتاجوش ديروا هاد لا فيريفيكاسيون حيت السؤال اللي كيطلب منك كيقول لك quel est le prix d'une place adulte et une place d'enfant. صافي الا لقيتي le prix d'une place adulte et une place d'enfant راه صافي راه ساليتي. غير حنا كنديروا دابا هاد لا فيريفيكاسيون. يعني شنو لا فيريفيكاسيون هنايا غادي نجي 5 فوا x شحال لقيت فيها x قلنا هي 25 نضربها فوا 25 بلس 2 فوا شحال كاينه في y 15 فوالا ايتيغال. دونك راه الا حسبنا هادشي ضربنا 5 فوا 25 زدنا عليها 2 فوا 15 راه غادي نلقاو 155 فوالا. تنقول دونك سي فغي هادي اخرى لا دوزيام 3 فوا x لو x كاينه في 25 الا زدنا عليها 4 فوا 15 راه غادي نلقاو 135 فوالا. دونك هادي هي لا فيريفيكاسيون خاصنا نلقاو هادو. الوغ دابا ندوزو لو تخوازيام اكزومبل نشوف واحد الشكل اخر. الوغ دونك فوالا ليكزومبل 3. دونك قال لي على بابيتري. دونك لا بابيتري هي المكتبة يعني فين كيدفعو الدفاتر الادوات ستيلوات. دونك قال ليك احمد اشتي 3 كخيون فوالا دونك 3 كخيون اي اون غوم فوالا il a payé شحال نخلص 7 درهم. منير a acheté deux crayons ou achète deux crayons et deux gommes شحال il a payé 8 درهم. Donc il y a combien coûte un crayon et combien coûte une gomme. Donc شحال كيدير un crayon وشحال كدير une gomme. Voilà donc نسطر ثاني على داك الشيء اللي مهم عندي. Donc la première étape قلنا من la question فين هي la question قال لك combien coûte un crayon. Donc نقول ليه soit on se met un x le prix d'un crayon par exemple voilà et on se met y le prix d'une gomme voilà donc la gomme le prix d'y y x le prix d'un crayon. Alors deuxièmement la mise en équation donc je réponds moi donc un jour Ahmed sera 3 crayons donc le crayon glina ou x donc 3x plus ou sera une gomme يعني y واحد y هاي واحد y راه هي y دونك راه قلنا ما كنديروش داك الواحد ايتيغالا شحال شراهم 7 درهم فوالا ايغالا 7 مزيان. او تاني نجيو لمنير منير تاني شرا دو كخيون يعني دو x plus دو غوم دو y ايتيغال شحال شرا 8 درهم فوالا مزيان. دونك هاهي دابا ها لو سيستيم. الوغ لا تخوازيام إيتاب دونك لا ريزوليسيون. الوغ دونك كيفاش غنحلو هاد لو سيستيم. دونك هنا مثلا يمكن ليا ندير لا سوبستيتيسيون التعويض أولا نضرب هنا في موان دو إيكغيك. دونك عندك حرية الإختيار يا يعني إما استعمل لا سوبستيتيسيون التعويض ولا استعمل ليليميناسيون. ليليميناسيون يعني غادي نضربو هنا في موان دو بحال بحال اللي بغيتي. دونك أنا مثلا هنا نختار نستعمل la substitution يعني تعويض. alors donc on dit on exprime y en fonction de x dans la première équation. voilà on dit on exprime y on écrit y en fonction de x بدل la lettre x. voilà donc y شحال غيساوي هي 7 ونجيبو ديك 3x غتولي موان 3x وهادي اللي لتحت غتبقى كيما هي. غادي نبدلو هاد y في لا دوزيام اون غومبلاس y دون لا دوزيام ايكواسيون فوالا. دونك غنبدلو هاد y هاد y اش كيساوي
غنبدلوه في لا دوزيام ايكواسيون، دونك دو اكس بلس دو فوا باش غنبدلو y ها هي ب 7 موان 3 اكس، 7 موان 3 اكس التضاد شحال تساوي؟ تساوي 8. فوالا دونك التالي راه ساهله، دونك دو اكس بلس دو فوا 7 هي 14 موان دو فوا 3 سي اكس ايكال 8، دونك بلس 2x موان 6x هي موان 4x ايكال 8، نديو هادي لهنا موان 14، دونك موان 4x غادي تساوي ليا موان موان 6، دونك x ايكال موان 6 سور موان 4 لي كتساوي 1.5. فوالا فوالا، دونك هنا في النظمات، دونك هنا في لي سيستيم غير قسم هادي متخليهاش هكا على شكل كسر. فوالا دونك لقينا دابا x، الو بغينا y اش غنديرو؟ اون بلاص x بار اش غنبدلو x بار 1.5 فين دون y ايكال 7 موان 3 x. فوالا دونك غنبدلو هنايا x بحال كيساوي باش نلقاو y، y تساوي 7 موان 3 فوا 1.5، يعني y شحال غيساوي؟ هي 7 موان 4.5، دونك y تيكال 2.5. فوالا ها هما لقينا دابا x ها x و ها هو y. فوالا دونك الو كنجي دابا x شنو هو x؟ لو بري دان كرايون، دونك لو بري دان كرايون اي شحال لو بري دان كرايون؟ هي 1.5 درهم. فوالا دونك درهم ونص 30 ريال. اي لو بري دون غوم اي شحال؟ 2.5 50 ريال. فوالا اذا هذه هي لا ريبونس. دونك قلنا لا فيريفيكاسيون راه ما كاينش نديروها، راه باينه خاصك تضرب 3 فوا، دونك لا فيريفيكاسيون يمكن لك ديرها غير انت مع راسك الا بقى لك الوقت. نورمالمون ما كيكونش الوقت في الامتحان حتى يكون داك الشيء شويه كثير، يعني الا قدك الوقت رجع دير لا فيريفيكاسيون ماشي مشكل. يعني غادي تضرب 3 فوا اكس لقينا فيها 1.5 بلوس y راه غادي تلقى هي 7، ودير تاني 2 فوا 1.5 زيد عليها 2 فوا 2.5 راه تلقى 8. فوالا الوغ ندوزو لي كاتخيام اكزومبل. فوالا دونك هنا عندي تاني واحد الشكل اخر ديال لي بروبليم. الوغ قال لك ان جروب دو 20 بيرسون باي 108 تيران بور اونتري دون ان زو. الوغ شنو هو لو زو؟ هي الحديقة ديال الحيوانات تسمى لو زو. فوالا دونك 20 واحد payer 180 درهم pour entrer dans un zoo. L'entrée adulte est 7.5 dirhams et l'entrée enfant est 4.5 dirhams. Donc les adultes, les balérines qui entrent 7.5 dirhams ou les enfants de la soirée qui entrent 4.5 dirhams. Voilà. Alors il y a combien y avait-il d'adultes et d'enfants dans le groupe? يعني شحال من واحد من البالغين ولي زونفون اللي كاينين في هذا لو جروب هذا اللي دخل دابا لهذا لو زو. فوالا دونك قلنا بروميير ايتاب يعني من لا كيستيون قال لي كومبيان يافي تيل دادولت، دونك غادي نقول ليه ثاني هنايا سوا اكس لو نومبر دي زادولت. فوالا العدد ديال البالغين اي ايكغ هو لو نومبر دي زونفون. فوالا ا اكس ايكغ قلنا من لا كيستيون من السؤال ديما قال لي كومبيان يافيتيل، يعني شنو شحال من عدد من ديال لي زادولت و لي زونفون، هادشي علاش غنقلبو. فوالا الوغ عاد دابا كنجي لا دوزيام ايتاب. دابا لا دوزيام ايتاب خاصني نفهم، قال لك ان جروب دو 20 بيرسون، دونك كاينه شي حاجه هنايا اللي فيها يعني شي حاجه ديال الفلوس بخي، دونك لي بخي هما لي بخي 4.5 درهم 7.5 درهم، وكاينه شي حاجه اللي هو اللي هي لو نومبر. دونك هاد اكس و y اللي اختارين واش هما لي نومبر ولا لارجون؟ هما لي نومبر. فوالا دونك الى جمعنا هاد لو نومبر ديال لي زادولت و لي زونفون اكس بلس y شحال؟ غنقلب على لو نومبر، فين هو لو نومبر؟ قال لي 20 بيرسون. فوالا دونك ايكال 20 على الاولى. دونك عندكم تخلطوا هنا شي حاجه اللي هي ديال الفلوس وشي حاجه اللي هي العدد، العدد ديال الاشخاص. قلنا x هو لو نومبر دي زادولت، دونك هي x بلس y تساوي 20، قال لي 20 بيرسون. الو نجيو دابا لارجون، اش قال لي لونتري دي زادولت اي شحال باش يدخلوا لي زادولت؟ 7.5 درهم لي زادولت، دونك 7.5 x و
Voilà. Plus l'entrée des enfants, 4,5 enfants Y. Voilà, les enfants. شحال تيدخل كل شيء؟ كيدخلوا 108 درهم. Voilà. Donc, ها هو لو سيستيم. Voilà, donc خاصني غير نفهم. يعني العدد، العدد راه كنجمعوا العدد كاتن، يعني ممكن نقول العدد زائد العدد تساوي 108 درهم. ميمكنش. إذا إكس بلوس إيكغيك غتساوي لو نومبر ديال لي بيغسون. وبالنسبة لهذا لارجون، يعني كنشوف شحال تيدخلوا لي زادولت، ها هي، وشحال تيدخلوا لي زونفون. فوالا. Donc la troisième étape il y a la résolution. Voilà. Donc il y a un système d'élimination et substitution. Alors on a maintenant l'élimination. Donc on multiplie la première équation par. La première équation maintenant on a éliminer x, donc on a moins 7,5 moins 7,5. Voilà. Donc moins 7,5 on est dans le bas de la ligne il est moins 7,5 x moins dans le bout de la ligne y il est moins 7,5 y est égal on est moins 7,5 fois 20 il y a moins 150. Voilà, donc là il me clique comme si c'est calculatrice sur l'imdihan là on est dans le bas de la ligne là donc là 7,5x plus 4,5y est égal à 108. Voilà. Alors, donc, l'étape légère de pas. Donc, on ajoute les deux équations, membre à membre. Voilà, taraf et taraf. Donc, on a moins 7,5x moins 7,5y. On dit 7,5x plus 4,5y. Est égal au radin de 150 plus 108. Voilà. Est égal. Alors, donc, moins 7,5x plus 7,5x, ce sont deux nombres opposés, donc, je vais dire nombre 0. Donc, à tout cas, il y a moins 7,5 plus 4,5y, il y a moins 3,5y. Donc, il y a du radin. On est allé moins 150 plus 100, 108. On a dit espoir, on a dit le cas. Moins 42. Donc, Y, je vais te dire, il y a moins 42 et le moins 3,5 est égal 12. Voilà. Alors, donc, d'abord, le quitte Y. Donc, Y, le quitte, il y a 12. Alors, je prends lié, prends lié X. On a dit, j'ai dit, ne peut plus en air. Donc, on remplace Y par. Dans la première équation, dans la première équation, voilà. Je vais dire la première équation a dit donc x à tout lien dit plus y et h, donc x c'est 20 moins 12, donc x égale à 8. Voilà. Aïe, je vais vérifier. Je vais voir le x et y c'est 20 h c'est mania. Voilà. Alors d'abord nous allons nous donc le nombre, donc le nombre des adultes. Les adultes sont x et 8. Et le nombre des enfants, les enfants y. Y 12. Voilà. Oselina aide le problème. Voilà, d'abord, l'exemple 5. Alors, donc, voilà l'exemple 5. Donc, il y a un amouad à 65 dirhams en pièces de 1 dirham et 2 dirhams dans sa poche. Voilà, donc, il y a un amouad à 65 dirhams en pièces. Il y a un dirham ou un dirham 2 dirhams. Voilà, dans sa poche, au total de 35 pièces. Donc, le jumeau ديالهم هي 35 pièces, يعني 35 قطعة. Combien a-t-il de pièces de 1 dirham et de 2 dirhams? Voilà, donc شحال من قطعة كاينة من 2 درهم وشحال من قطعة كاينة ديال درهم. Voilà, donc هذه هي la question. Donc, هنا تيقول لي combien y a-t-il de pièces de 1 dirham et de 2 dirhams? Donc, هو تاني le choix de l'inconnu. Soit, غنبداو تاني x et. Mais la question,
le nombre, قال لي combien يعني شحال, et le nombre de pièces مثلا de 1 درهم. يعني دابا اعتبرنا x هو لو نومبر, العدد ديال القطع من فئة 1 درهم. y اش غادي يكون؟ لو نومبر دو بيس دو 2 درهم, فوالا من فئة 2 درهم. دوزيامون دابا خاصني لو سيستيم. الوغ دونك لو سيستيم, دونك عندي جوج الحوايج هنايا كاينين. هنا هذا لارجون, يعني عندها علاقة بلارجون, فوالا, وكاين هذا العدد اللي هو عنده العلاقة بلي بيس. الوغ دونك هنا مجموع ديال هادو, يعني مجموع ديال لي بيس اش غادي يعطيني؟ اكس بلس يغريك. ماشي غادي نقول ليه اكس بلس يغريك تساوي 65 درهم, نو. اكس بلس يغريك سي لو نومبر دي بيس, يعني اكس بلس يغريك يعني العدد ديال لي بيس من درهم والعدد ديال لي بيس من فئة جوج درهم كيساوي 35. فوالا. الو دابا x قلنا هو لو نومبر دي بيس دو 1 درهم, دونك غادي يكون عندي هنا x بلس y لو نومبر دي بيس دو y لو نومبر دو بيس دو 2 درهم, دونك سيتادير دو y ايتيغال. دونك الى جمعنا العدد ديال x ديال القطع من فئة درهم زائد جوج درهم تعطيني شحال؟ 65 درهم. فوالا, دونك ها هي هو دابا لو سيستيم. دونك x بلس y يعني العدد ديال القطع من فئة درهم زائد العدد ديال القطع هي 35 قطعة. واحد هنايا واحد درهم, هنا راه كاينة واحد, هي مكنديروهاش. واحد يعني 1 درهم العدد ديالهم فوا إكس زائد جوج درهم فوا العدد ديال لي بيس كيساوي 65 درهم. فوالا, دونك راه باينة. تخوازيامون ريزوليسيون دو سيستيم, دونك نختار تاني اللي بغيت, نختار تاني ليليميناسيون. فوالا, دونك حيت هي سهلة. دونك اون ملتيبلي, دونك ديما كنكتبو لي هادشي اللي غادي ندير باغ شحال. فاش غنضرب لا بخوميييغ ايكواسيون, يعني باش يتسامبليفيا لي هاد اكس, غنضربها في موان زان باغ موان زان. فوالا, دونك موان زان فوا غنضربها في هاد لا بخوميييغ ايكواسيون. فوالا, دونك اش غادي تولي؟ دونك موان زان فوا اكس هي موان اكس, موان زان فوا ايكغيك سي موان ايكغيك, moins 1 fois 35 qui est moins 35. Voilà. Moins 1 fois 35 qui est moins 35. Voilà. Ouhadi, il reste la même. Voilà. Alors d'abord, on ajoute les deux équations membre à membre. Voilà, d'abord, on va mettre à une boîte d'homme, yani moins x, moins y. Donc moins x, moins y. On dit d'aller à plus x. بلس دو إيكغيك إيتيكال, وغادي نجمعو هادو لي هنا موان 35 بلس 65. دونك موان إكس بلس إكس زيرو سون أوبوزي, موان إيكغيك بلس دو إيكغيك هي إيكغيك, موان 35 بلس 65 هي 30. فوالا, دونك إيكغيك إيكال أ 30. ألوغ دابا خاصني إكس كنجي كنعوض في هاد اللولة, أون غومبلاس y égale 30 dans la première équation. Voilà, donc à l'oulaya, x plus y égale à 35. Donc, x, on a oudou y, j'ai l'opiné à 30. Voilà, donc x égale à 35 moins 30, donc x égale à 5. Voilà. Donc, un goulet. إذا شناهو هاد إكس؟ هذا إكس اللي لقينا هو لو نومبر دو بيس, دونك لو نومبر دو بيس دو أن درهم, إي دونك شحال من بيس عندي؟ إي سانك. فوالا, إي لو نومبر دو بيس دو 2 درهم, إي شحال العدد ديالهم ديال لي بيس دو 2 درهم؟ هاهي هي 30 إيكغيك, إي 30. فوالا, وسالينا لا كاتخيام ايطاب هي لا فيريفيكاسيون. راه سهلة, نتعوض غير هاد اكس هنايا, هي نعوضوها بسانك نزيد عليها 30 ايكغيك, راه هي 35 الاولى بعدا راه باينة. فوالا, الوغ دابا اون فاباسي ا ليكزومبل 6. فوالا, دونك قال ليا مروان ان هيما اونت اونسومبل 90 فوتر. فوالا, دونك هادي باينة, مروان ان هيما عندهم يعني 90 فوتر.
On sait que Marwan a 10 feutres de plus que Naïma. Quel est le nombre de feutres de Marwan et celui de Naïma? Voilà. Donc, Adim, qui vient de faire bjouj toruq. Alors, je vais vous donner une relation entre Marwan et Marwan. Il a 10 feutres de plus que Naïma. Et quand on sort avec le système ou avec l'équation. Donc, Adim, c'est pourquoi on sort avec l'équation. Alors, la question est, quel est le nombre de feutres de Marwan et celui de Naïma? Voilà. Donc, les équations, on se met au x, le nombre de feutres de Naïma. Voilà, donc d'abord x, on a le nombre de feutres de Naïma. Alors, je vais dire qu'on a le nombre de feutres de Marwan. Il y a Marwan, un de 10 feutres de plus que Naïma. يعني فايت نعيمة بشحال بعشرة يعني غادي يكون عندها x plus u plus 10 فوالا دونك x plus 10 غادي يكون هو لو نومبر دو فوتر دو مروان فوالا فوالا دونك دابا راه باينة الوغ لا دوزيام شوز بحال قالي إلا جمعنا هاد x plus 10 شحال كيساوي شحال عندهم قالك عندهم 90 Voilà, donc on a x plus x est de x, plus 10 égale à 90. Donc de x égale à 90 moins 10. Donc de x égale 80. Donc x égale à 80 sur 2, il y a 40. Voilà, donc le nombre de 40 est le nombre de feutres de Naïma. Alors donc, Marwan Shahar Radi Kunando. Donc on a un goulé donc. Le nombre de feutres de Naïma est 40. Et le nombre de feutres de Marwan est 40. Voilà, il y a Marwan de x plus 10. Il y a x en 10, il y a 50. Voilà, donc il est 50. مع 40 راه غادي تعطيني هي 70 راه تعطيني 90 ها هي فوالا دونك ها حنا قدينا الوغ واحد اخرى يديرها بلي سيستيم اشنو غادي يدير بلي سيستيم غنسميو مروان هي اكس ياك لو نومبر دو فيتر دو مروان لو نومبر دو فيتر دو نايما غنسميو ايكغيك دونك الاولى غتعطيني اكس بلوس ايكغيك ايكالا 90 فوالا الوغ هنا قال لك مروان عندو 10 فوتر دو بليس كو نعيمة يعني فايت نعيمة بشحال بعشرة ديال لي فوتر مروان قلنا عطيناه اكس ياك يعني اش غادي يساوي هداك اكس دونك هنا قال لي مروان عندو 10 فوتر دو بليس كو نعيمة فوالا دونك دابا حنا سمينا نعيمة عندها ايكغيك ياك ايكغيك ايكال شحال غادي يكون هاد ايكغيك نعيمة شحال غادي يكون عندها غادي يكون عندها 10 وغادي نزيدوها داكشي اللي كاين عند مروان فوالا دونك دابا نعيمة غادي يكون عندها اكس بلس بلس 10 فوالا دونك ها هي راه ساهلة دونك اختارينا ايكغيك اكس هي مروان ايكغيك هي نعيمة قلنا اكس بلس ايكغيك هي 80 هادي باينة دونك هادي اللي خاصكم تفهموها شنا هي قلنا نعيمة سميناها إيكغيك أش غادي يكون عندها قاليك مروان أدي فوتخ يعني فايت نعيمة بعشرة يعني غادي يكون غيساوي غادي تساوي إكس بلس ديس فوالا أو غادي نجي هنا نقادو هاد لي سيستيم هنا إكس بلس إيكغيك إيكالا 90 هنا غادي نجيبو هاد إكس لهنا غتولي موان إكس بلس إيكغيك إيكالا 10 فوالا ها هو لو سيستيم لي غادي يكون عندي أو ملي غادي نحلو هاد لو سيستيم هاهي راه ساهلة غادي غير نجمعو هاد غنجمعو هاد لي دو زيكواسيون مومبغ ا مومبغ غادي تمشي ليا هاديك إكس غادي تبقى ليا دو إيكغيك إيكالا 90 بلس 10 دونك دو إيكغيك إيكالا 100 دونك إيكغيك إيكالا 100 سور 2 هي 50 هاهي 50 لقيناها فوالا والأخرى أش غادي تكون إكس هاهي غادي تكون 90 جيبو هاد 50 لهنا غادي تقول لي موان 50 هي 40 فوالا دونك ها هي راه درناها بلي دو ميثود دونك كونوا على بال هنا راه يقدر يعطيكم هادي يقدر يعطيكم هادي اللي فيها يعني فيها غير ليكواسيون سهله
وتمشيو نتوما ديروا فيها السيستيم ولا شي حاجه. دونك الا كانت ايكواسيون، الا عطاك واحد العلاقه ما بين هاد الجوج، مثلا هنا عطاني علاقه ما بين هاد مروان ونعيمه، يعني بلي مروان عنده دي فوتر دو بليس كو نعيمه، دونك راه مزيان غنستعملو ليكواسيون. ما عطانيش العلاقه غنستعملو لي سيستيم. فوالا، غير باش تفرقوا امتى غنستعملو ليكواسيون امتى غنستعملو لو سيستيم. يقدر يعطيكم ليكواسيون و لو سيستيم. الو دابا ندوزو ليكزامبل 7. الو دونك لا سوم دو دو نومبر اي 24، سي اون اجوت لان لو دوبل دو لوتر، قالك الا زدنا واحد فيهم لو دوبل دوبل ديال الاخر، راه كنلقاو لا سوم سوا 30. كيل سون سي دو نومبر؟ فوالا، دونك غنبداو تاني سوا اكس لو بروميي نومبر، ايكغيك غادي يكون هو لو دوزيام نومبر. فوالا، مزيان. دوزيامون، دونك لو سيستيم الاولانيه لا سوم دو دو نومبر هي، فوالا قالك لا سوم ديالهم اللي جمعناهم كيعطوني 24. الاولى باينه، الثانيه اش غادي نديرو فيها؟ سي اون اجوت لان، يعني واحد فيهم ها هو، قالك الا زدنا الدوبل ديال الاخر، الاخر هو ايكغيك، يعني الا زدنا جوج ايكغيك اش غادي تعطيني؟ كتعطيني 30. فوالا، ها هي. troisièmement la résolution. هنا تاني غنضربو تاني فوا موانز ان، دونك اون ملتيبلي لا بروميير ايكواسيون باغ موانز ان. فوالا، دونك موانز ان غنضربوها فوا اكس بلوس ايكغيك ايكال 24. دونك هنا موانز ان فوا اكس هي موان اكس، موان ايكغيك ايكال موان 24، وهادي غادي تبقى كيما هي. فوالا، اون اجوت لي دوز ايكواسيون مومبغ ا مومبغ، دونك اش غيعطيوني؟ لي زدنا هادو على هادو غادي يمشي هاد اكس، غتبقى ليا موان ايكغيك بلوس دو ايكغيك ايكال موان 24 بلوس 30. فوالا، دونك موان ايكغيك بلوس دو ايكغيك هي ايكغيك، الو 30 موان 24 هي 6. فوالا، دونك ها هو ايكغيك لقيناه، اون غومبلاس ايكغيك ايكال 6 دون، نعوضو في لا بخوميير. دون لا بخوميير ايكواسيون. فوالا، دونك اش غادي نلقاو؟ عندي اكس بلوس ايكغيك ايكال 24، الوغ اكس بلوس 6 ايكال 24، دونك اكس غيساوي 24 موان 6 اللي هي 18. فوالا، دونك ها هما لي دو نومبر، إلا جمعناهم اش غادي يعطيوني؟ 18 زائد 6 هي 24. فوالا، دونك le premier nombre est 18 et le deuxième nombre, je n'en vois le deuxième nombre est 6. Voilà. Alors, voilà, donc on arrête là. Donc, chez les Kenyans, il y a des problèmes. Donc, là, il y a des tutos les problèmes les Kenyans de la série. Donc, la série est dans cette vidéo. D'abord, tout téléchargez-vous. Voilà, donc, chez la Kefi. Voilà. Et bon courage à tout le monde.